La question 7. La question. La question, yani law annana kunna fi class. يعني كنتو غادي ديروا نتوما هاد لا كيسيون غادي نعطيكم يعني مهله نتوما غتحاولوا نتوما تخرجوا معايا هاد لا كيسيون يا اون فوار واش غديروها اولا لا يعني غادي نعطيكم لا بارول باش تقولوا لي اشنو غادي خصني ندير انا وعاد من بعد هذيك الساعه الا ما استطعتوش غادي نعطيكم الجواب متفقين متفقين اوكي صافي فوالا دونك الوغ انا يعني اكتيفي اكتيفيو يعني الصوت ديالكم الميكرو باش تجاوبوني صافي اوكي دونك شيماء سي بون شيماء تانيا اكتيفاش صوت اكتيفيو هاجر ويصال ليجات ليجات ما عندهاش ميكروفون كاع ليجات ما عندكش ميكروفون ليجات ليجات واحد ولا وحده جو سي با هاجر سي بون يلا نشوفوا لا كيسيون نشوفوا لا كيسيون الوغ لا كيسيون اش كتقول لا كيسيون la moyenne des prix pour les articles dont le prix est inférieur à 100. Je répète la question. La moyenne des prix pour les articles dont le prix est inférieur à 100. Il y a une table qui est en train de faire. يقول لي اشنا هو لا طابل اللي غادي نخدموا عليه لا مويان دي بري لا طابل كتسمعوني شي وحده تجاوب اش من طابل غنخدموا عليه شيماء هاجر واش كاينين ولا ما كاينينش بغيتوش تجاوبوني بون دونك جي في تيرميني غادي نكملو الكور لا مويان دي بري بور لي زارتيكل دون لو بري انفيريور ا 100 دونك هنا غادي نديرو بيان سيغ دو كولون ديال البري يونيتير يعني واحد غادي نديرو فيه لا مويان واحد غادي نديرو فيه لو كريتير انفيريور ا 100 اوكي ولكن بيان سور الا درنا مويان في واحد ونفس لو شون غادي نديرو فيه هنا يعني ما خصناش نديرو فيه ريغروبمون دونك هنا ما كاينش ريغروبمون مي اون فوا ايتيليزي كون فوايي بيان سور هنا او بور لو دوزيام او لو بري يونيتير افيك لو كريتير انفيريور ا 100 Donc, nous allons voir la question d'Yann, bien sûr, sur la base de données. Et dans le Nardo, bien sûr, roquette, je dis la création de roquette. La table produit. Puis, bien sûr, là, Radin Nardo, le prix unitaire deux fois. Yanni, le champ prix unitaire, que Nardo, là, le juge de Marat. غادي نكليكي على لو بوطون توتال بيان سور هنا عندي ريغروبمون ريغروبمون اذا واحد غادي نعطيو فيه هنا لا كالكول ديال لا مويان ولكن بويسك لوتر حتى هو بغينا نديرو فيه بيان سور ان ان كريتير اللي هو انفيريور ا 100 يعني لي بريميتير اللي هما انفيريور ا 100 هنا ما غاديش تكون عندي ريغروبمون مي جي في شوازيغ لا فونكسيون او إذا نبدا بغينا نقراوها دابا كيفاش غادي نقراو لا مويان دي بري يونيتير او لو بري يونيتير انفيريور ا 100 جو ريبيت pour la lecture de cette requête la moyenne des prix unitaires ou
le prix unitaire inférieur à 100. Exécuter. Voilà donc, on a l'attanage, résultat. Donc, on va voir où le problème. Donc, on va voir la table produit inférieur à 100. Donc, il y a bien sûr, il y a un inférieur à 100 de produits. La 1, 2, 3, 4 produits. Donc, normalement, c'est un résultat. Donc, on va voir toujours la question. Donc, la moyenne du prix unitaire. Voilà. Donc, là, c'est la moyenne sur prix unitaire. Et ou sur prix unitaire avec le critère inférieur à 100. Voilà. Donc, je suis là. Et on va voir quel est le problème. Donc, rejoins la base de données d'Iana. Voilà. Donc, je ferme la table produit. La requête 15 enregistrée. OK. 15. Donc, je vais faire Yanni mode création. Ah, on va voir. Ah oui. Normalement, inférieur à 100, sans guillemets. Donc, je vois les aides du guillemets. Où est-ce que les guillemets, non, normalement? Alors, prix unitaire, moyenne, prix unitaire, ou le prix unitaire inférieur à 100. C'est bon? Et normalement, il doit marcher, lèche, matin, lèche, résultat. Normalement, c'est un calcul, il y a une sublina. C'est sublina. Il y a normalement aucun problème. PU, voilà, PU. Produit. Voilà. Voilà, aucun problème. Je ne sais pas quel le problème. Je mettais de là, j'ai un résultat. OK. Je fais un problème au niveau de la base de données. Donc, on va passer à la question pour ne pas perdre de temps. Et après, donc, je vais voir là, je mettais de là, résultat, bien sûr, pour cette requête. On va voir après. Donc, je vais voir après le problème. Et je vais communiquer bien sûr avec vous le résultat, quel est le problème. Donc, il y a toujours la base de données d'Ali, donc le fichier. Voilà, donc, si vous voulez, donc, je vais donner une question, 1, 2, 3, 4, 5, 6, 7. Donc, c'est pas les exercices, il y a la requête, requête de sélection sur une table avec calcul statistique. إذن المهم كنظن غتكونوا فهمتوا يعني كيفاش كنديروا لي روكات دو سيليكسيون يعني يكون فيهم كالكيل ستاتيستيك سواء لا مويان مينيموم لا سوم اكسيتيرا. إذن كنا باختصار يعني كيخصنا ضروري يعني الاكتيف فيو هذيك لوبسيون ديال اللي فيها التوتال فوق يعني التوتال اللي كتعطينا لا لين اوبيراسيون وفي لا لين اوبيراسيون تما كنختاروا بيان سيغ تما تنختاروا يعني يعني لا فونكسيون ستاتيستيك اللي بغينا نابليكيو في لا روكيت ديالنا. غادي ندوزو بيان سيغ لنوتر بارتي بيان سيغ اللي هي لي روكيت دو سيليكسيون توجور افيك ان شون كالكولي. دونك جو ريبيت لي روكيت دو سيليكسيون افيك ان شون كالكولي. ان شون كالكولي est décrit par une formule précédée d'un nom, expression par défaut et signe de point. La formule utilise les champs de la source entre crochets et les opérateurs fonctions autorisées. Il donne le Brennan Goulot à tarif d'une requête de sélection avec un champ calculé. Je répète. يعني باش نفهموا مزيان كيفاش كنديروا روكيت دو سيليكسيون افيك ان شون كالكولي. سمعتوا مزيان؟ ان شون كالكولي يعني الا بغيتي دير واحد لو شون اللي غيكون فيه كالكول اي ديكري بار اون فورمول
يعني غادي تكتب فيه واحد لا فورمول بريسيدي دان نو هذاك الفورمول خاصك تعطيها واحد لو نو اونتر بارونتيز اكسبرسيون بار ديفو بمعنى الا ما عطيتيهاش ان نو هو غادي يعطيها غيسميها اكسبرسيون بار ديفو كيسميها اكسبرسيون هذه في حاله الا ما عطيتيهاش انت ان نو اما مثلا انت سميتيها برينات بار اكزومبل اذا راه ما غاديش يعطيها هو اكسبرسيون ما عطيتيهاش انت اسم هو راه غيسميها لك اوتوماتيكمون اكسبرسيون دونك جو ريبيت بريسيدي دان نو اي سين دو بوين يعني مباشره ملي كدير لو نو لهذيك لا فورمول كتعطيها اسم كي خصك تبعها بدو بوين ماشي ايكال تنديرو لو سين دو بوين لا فورمول ايتيليز لي شون دو لا سورس اونتر كروشي بمعنى الا كنتي في لا فورمول هاد لا فورمول هادي الا كنتي غتستعمل فيها لي شون من لا سورس يعني من لا طابل غتستعمل فيها يعني دي شون اللي كاينين عندك في لا طابل هنا هادوك لي شون خاصك ضروري ديرهم اونتر كروشي اي لو زوبيراتور فونكسيون اوتوريزي لي زوبيراتور يعني كنقصدو بهم يعني زائد ناقص ملتيبلي ديفيزي دونك لاديسيون سستراكسيون ملتيبليكاسيون ديفيزيون هادوك كيتسماو لي زوبيراتور qui sont des fonctions autorisées. Donc, vous pouvez les utiliser sans aucun problème. OK. Donc, فهمنا كنظن دابا التعريف ديال اشنا هي une requête de sélection اللي غيكون فيها un champ calculé. اذا voyons un exemple. مثلا قال لك exemple à réaliser sur la table produit. Donc, l'exemple هذا غادي نديروه la table produit. شنو مطلوب؟ Pour tous les articles يعني ما حدوش لينا واحد البرودوي معين يعني توت لي تيب دو برودوي كما بغا يكونوا توت لي فامي ديال لي برودوي pour tous les articles affiché le prix net هاد لو بري نت واش عندنا حنا في لا طابل برودوي لا شنو عندنا حنا في لا طابل برودوي عندنا بري انيتير اذا هما دابا قالك حسب لينا لو بري نت ساشون كو لو بري نت هو le prix unitaire زائد 15 درهم دو بور يعني غنشدو البري يونيتير ديال كل برودوي كنزيدو عليه 15 درهم تيعطينا سكون لابيل لو بري نت اذا كيفاش غنحسبو هاد البري نت لاحظوا معايا هنا لا سورتي شنو غيكون فيها لو نيميرو دو برودوي ديزينياسيون يعني ديال لو برودوي سميتو اي لو بري نت Bien sûr, le prix net, le prix unitaire, زائد 15. Alors, je dirais le prix unitaire entre crochets. Le prix unitaire, c'est le champ qui est inflatable. Ok, je vais vous dire, la formule utilise les champs de la source entre crochets. Et dans le prix unitaire, c'est un champ de la source, de la table source. Et dans le prix unitaire, c'est un champ entre crochets. Ok, le prix unitaire, Un champ calculé est décrit par une formule. Et on a écrit une formule. Aïe, prix unitaire, zaïd 15. Ou qu'elle est précédée d'un nom. Expression par défaut. Je n'ai pas le nom qui est en train de se faire. Ou prix net. Et suivi de signe de point. Voilà, on a prix net. On a deux points. On a la formule. Lié entre crochets, on a PU. علاش درنا اونتر كروشي لان بي اي كاين عندنا في لا طابل وزدنا عليه 15 فوالا دونك هذه هي الطريقه باش غنكتبوا اون فورمول بور ان شون كالكولي دونك نحاولوا نمشيو نديروا بيان سيغ هاد ليكزامبل ديالنا في لا باز دوني يعني غنحاولوا نحسبوا لو بري انيتير وكيما قلنا في لا سورتي غيكون عندنا النيميرو دو برودوي ديزينياسيون والبري نت Alors, donc je partage avec vous, bien sûr, la base de données. Toujours création de requêtes. La table, c'est la table produit, ajouter, fermer. Le champ, la sortie, numéro de produit, désignation et
le prix net. هنا ما عندناش هنا لو بري نت، عندنا لو بري يونيتير. اذا كيفاش غنديروا هنا لو بري نت؟ فين نحسبوا؟ تنحسبوا في هاد لا لي اللي مكتوبه فيها الشون. اذا هنا كنكتبوا لا فورمول ديالنا. اش غنكتبوا؟ غادي نكتبوا بري نت دو بوان، كما قلنا ديما كيكون تابع دو بوان. وغنقولوا ليه كيفاش غادي يحسب هاد لو بري نت. غنقولوا ليه غتشد البري يونيتير. اذا البري يونيتير غنديروه اونتر كروشي كما قلنا. علاش؟ لان البري يونيتير سي ان شون اللي كاين عندنا في لا طابل. وغنديروا زائد 15 بلس 15 درهم دو بور. دونك هنا لو بري نت دو تاتر كالكولي بيان سور. واخا ما عندناش حنا في الطابلو لو بري نت، غيمشي يشد هذا البري يونيتير وغادي يزيد عليه 15 درهم pour chaque produit. Donc, nous voyons le résultat. Nous voulons dire nous ajouter un champ là. Yani, nous ajouter un champ. Je vais supprimer. Nous ajouter un champ prix unitaire pour que vous voyez comment vous pouvez calculer le prix et le prix net. Nous pouvons ajouter dans l'affichage le prix unitaire. Donc, on va dire le numéro de produit, désignation, on ajoute le prix unitaire. Alors, nous allons calculer le prix net comme on l'a dit, le prix net, deux points, entre crochet, PU, le prix unitaire, voilà, plus 15 dirhams de port. Exécuter, voilà. Je vous. Donc, quand on a le netija, les numéros de produits, dans la table produit, on a les désignations d'yalum, smithum. عطاني البري يونيتير ديال كل وحده فيهم، هادشي كلشي جابو من الطابلو. وهذا ما عنديش في الطابلو، اش دار لي؟ حسبو. كيفاش حسب هاد البري نت ديال كل برودوي؟ لاحظوا قلنا غيزيد 15 درهم على البري يونيتير. اذا فوايو هنا شافوا بري يونيتير مثلا بالنسبه للديسكات، بري يونيتير اللي عندي في الطابلو هو 20.5، رزنا عليها 15 كتعطيني 35.5، دونك 35.5. سي بون. Donc, informatique facile, le prix dialo unitaire qui est en tableau est 150, il est à 15, il est à 165, et ainsi de suite. Et donc, on a l'ajouté qu'il y a une requête qui nous a permis de faire le champ, c'est-à-dire qu'il y a un fil de calcul. Et le champ n'est pas dans la table, mais qu'il y a réalisé une opération de calcul de cette façon. C'est le principe, je vais vous faire l'exemple, c'est le principe qui nous semble. D'ailleurs, هذاك لو نون ديال هذاك لو شون يعني اللي غيكون فيه الكالكول كتسميه انت كيما بغيتي. مثلا حنا سميناه هنا برينات، اوكي سميه كيما بغيتي. المهم غيكون فيه اسم، تعطي شي اسم. راه الا ما كتبتيش ليه هنا شي اسم ما سميتيش مثلا انت برينات، خليتيها خاويه، جيتي غير بديتي درتي دو بوان مباشره، غادي يكتب لك بلاصه برينات، غيكتب لك اكسبريس. كدير من بعد قلنا دو بوان وكتعطيه لا فورميل كيفاش غيحسب هذاك لو شون. بحال ليكزومبل اللي درنا دابا، قلنا لي غتمشي تشد البري يونيتير اوكي وتزيد عليه 15. مادام هذيك بري يونيتير قلنا سي ان شون كاين في الطابلو، ضروري كنديروه اونتر كروشي. الا كان ان شون اللي ما كاينش في الطابلو، دونك راه ما ولا شي حاجه اخرى اللي ما عندناش في الطابلو، ما كنديروهاش اونتر كروشي. شنو اللي كنديرو اونتر كروشي؟ سولمون لي شون اللي كاينين عندنا في الطابلو. كلير؟ اوكي كلير؟ دونك Donc, on passe maintenant à l'autre question. Donc, je ferme. Alors, je ferme. Enregistrer. Rocket 15. Orjo. Bien sûr, le partage. Bonjour. Les questions. Donc, on a terminé les questions. Je vais vous donner la page 8. Là, faites le polycop. Normalement, Inch'Allah, on va vous donner le polycop. Mais si vous voulez, je peux vous envoyer les documents que vous avez fait. Je vais vous donner les documents que vous avez fait. Vous avez fait. OK, donc, les exercices. OK, la base de données, on donne déjà à vous. Déjà que nous avons fait, nous avons fait le PC dialogue, la classe.
راه ديجا عنده لا باز دو دوني. سينو الا ما كانش عندكم راه ابري يعني قولوها ليا في الجروب ونصيفط لكم لا باز دو دوني باش تكريوها عندكم في الاكسيس، ونصيفط لكم هاد لي كيسيون باش تعاودوهم بحدكم في الدار، يعني تعاودوا هاد لي زيكزيرسيس اللي تندير معكم دابا بيان سور في الاكسيس. مساله اللي هي مهمه يعني افون دو باسي، يعني باش نشوفوا لا سويت بيان سور ديال هاد الاكزيرسيس، هو انه يعني على حسب ما يعني ما سمعت يعني كاين مذكره جديده هو ليفالياسيون، يعني ليفالياسيون ديال لي كور ا ديستونس. بمعنى هادشي اللي تنديرو دابا راه محسوب عليكم، بمعنى راه غادي نديرو كونترول ا ديستونس و لابسونس. دونك دابا راه كاين يعني 7 بارتيسيبون لي زوتر، دونك راه ابري غادي ندير بيان سور غادي نشوف هاد لي بارتيسيبون اللي عندي انا هنا كاملين. اوكي خاصكم نورمالمون ما تبقاوش تدخلوا ليا، يعني ما غتبقاوش تدخلوا بالاسم، alors تقدروا تدخلوا ليا بلو نون ديالكم الكنيه ديالكم. اوكي دونك جي في بروندر بيان سور لي بريزون اللي هما حاضرين معايا في الكور، يعني هادشي غادي يتخاد باي الاعتبار كما قلنا لا بريزونس الكور ا ديستونس كتخاد باي الاعتبار. راه سي فو زيت ابسون لهنا الكور مالغري الي ا ديستونس راه كتعتبر بحال جيتي بحال راك ابسون عندي في لا كلاس، يعني راه عندك كور وما جيتيش. واش فهمنا؟ يعني راه ماشي مساله ديال يعني غير نشوفوا الكور او لا حتى الابري ونشوف انا في لا فيديو. اذا هذوك لي فيديو غير مساله ديال الناس اللي عندهم ان بروبليم في لا كونيكسيون ولا بروبليم اللي يعني عندهم شي ظروف قاهره اللي كتخليهم انهم ما يحضروش معنا لا سيونس، هما اللي كتكون عندهم هذيك يعني لا بوسيبيليتي دو فوا دو ريفوار لا سيونس لو كور يعني اون فيديو. مي اللي ما عندوش حتى شي يعني ما عنده حتى شي مانع هو لو بروبليم انك تحضر الكور وسميتو وتشوف مباشره الكور ديالك اكسيتا. راه كما قلت لكم انا هادو دابا اللي عندي انا هما هنا كاملين، انا ما عرفتش الكنيات ديالهم، مي جي في فوار ابخي. دونك شيماء شاكيب هاجر ويصال اللي جات هادو هما لي بريزون دابا عندي هنا 1 2 3 4 5 6 دونك 6 وانا بيان سور سيري 7ييم. اذا هنا 6 اللي حاضرين راهم حاضرين لي زوتر، دونك اون فوار ابري كي نديكم سكو اون فير افيك لي زوتر. مي خصكم تفهموا بان راه غتكون ايفالياسيون ا ديستونس، لان دابا راه ماشي جالسين، حنا راه توجور قرايه مستمره واخا هي ا ديستونس مي راه محسوبه قرايه مستمره. تنظن هادشي اللي قلت دابا واضح. ندوز نكمل الكور ديالي، غادي نمشي لا بارتي يعني نشوفو لا سويت واش عندنا ان اوتر اكزومبل افير بالنسبه ان اوتر اكزومبل افير بالنسبه لهاد لا بارتي اللي هي لي روكيت دو سيليكسيون افيك ان شون كالكولي اي ابري. دونك جي في فوار لا باج نيميرو 9. alors page numéro 9 voilà. Donc voilà, donc il y a un autre exemple à faire. Donc je vais vous donner l'exemple. Deuxième question. قبل ما نكمل واش مازال كتسمعوني كلكم مزيان؟ ما كاينش ان بروبليم في الصوت، شي وحده فيكم غير وحده تجاوبني. ها استاذ كنسمع مزيان. ميرسي. دونك نكملوا. question 2. Donc pour tous les articles afficher le prix net 50 dirhams de porc pour la famille LI et 15 dirhams pour les autres familles. La fonction alternative est traduite par l'expression vrai-faux condition formule 1 point virgule formule 2. Est-ce que tu as dit la dernière fois que tu as dit oui, Eli. Est-ce que tu as dit هادشي ما فهمنا فيه حتى حاجه، عاود لينا عفاك غير بشويه واخا نعاودو غير بشويه. pour tous les articles يعني غادي نخدمو على لي برودوي كاملين، اذا ما قالوش لينا مثلا واحد البرودوي معين يعني ديال لا فامي مثلا اكسيتا. pour tous les articles toutes les produits
اش قال لك افيشي لو بري نت يعني غتحسب لو بري نت مادام قال لك افيشي هو ما عندكش في لا طابل اذا المطلوب تحسبو غتحسب لو بري نت كيفاش قال لك غتحسبو قال لك غادي دير 50 درهم دو بور يعني غتزيدها بالنسبه لي برودوي اللي عندهم لا فامي ال اي وبالنسبه لي زوتر فامي يعني ما تبقى من لي فامي ديال لي برودوي غتزيدهم 15 اذا هنا ولات العمليه شويه كومبليكي يعني ماشي بحال شفنا قبيله شدينا لي برودوي كاملين بي اي كيما بغى يكون البرودوي زدنا 15 على كل شيء نو هنا دابا قال لك شرط يعني سيتين كونديسيون قال لك لي عندهم فامي يعني سي لا فامي ايغالا ال اي الور لو بري انيتير زائد 50 درهم اي سي لا فامي اي اوتر يعني لي زوتر فامي غادي تشد لو بري انيتير وتزيد عليه 15 درهم باش نديرو هاد لوبيراسيون تنخدمو بلا كونديسيون سي لا كونديسيون سي غادي نذكركم فيها دابا يعني اللي كنا شفنا في الاكسل الوغ اللي كنا شفنا في الاكسل دونك جي في اوفرير ان فيشي اكسل جي في بارطاجي افيك فو سي فيشي و فوايي voilà un document Excel. Alors, nous allons écrire une condition si Excel. Qu'on va dire égal, qu'on va dire si, qu'on va faire parenthèse. Et là, qu'on va dire la condition il a atteint la condition qu'on va dire point virgule, qui est un igna, qui est un الور كنديرو واحد لان سيليكسيون 1 ان سيليكسيون 1 سينو دونك سينو قلنا كنديرو دوزيام بوان فيرغول غادي نديرو ان سيليكسيون 2 وملي كنكملو تنديرو فان سي يعني كنسدو البارونتيز اكزامبل بيان سور هنا ما كاينش عندي دي دوني Exemple, si égale si, je trouve parenthèse, il a qu'un maintenant, head la cellule, l'IA G2, kbarmen ashra, alors, va te tatayni maintenant, l'instruction IA 50. Sinon, la sélection a été 60. On peut dire fancy. Il y a un dire. Cette réunion se termine dans 10 minutes. Passer au niveau supérieur. 40 minutes. Ok, donc j'en ai un message d'abord. Tu m'as demandé ce qu'on a fait. On va la réunion. سمعتوني كاملين صافي راه 10 دقائق تسد اوتوماتيكمون صافي سمعناك استاذ اوك صافي منين تسالي راه ما غاديش نعاود نفتح يعني الكور المهم تكون في بالكم ما تقولوا راه الكونيكسيون مشات يعني هي دابا و5 دقائق تقريبا يعني ومع ربع تقريبا غادي تسد غيتسد الكور اوتوماتيك من عندهم الوغ نكمل فيت في اذا كما قلنا لا كونديسيون اللي درنا هنا في الاكسل هي سي كنديرو هنا دائما لا كونديسيون الوغ كنديرو بوان فيرغول وكنديرو وراها لا سيليكسيون الاولى سينو اللي كنديرو دوزيام بوان فيرغول اللي كتعني سينو وكنديرو لا سيليكسيون الثانيه وكنسدو البارونتيز هذه هي الطريقه باش كنا كنكتبوها في الاكسل نفس الطريقه غنديروها في لاكسيس غير اشنو الفرق ما بين الاكسل ولاكسيس هو ان في لاكسيس بلاص سي كتكتب فري فو هنا بلاص هاد سي كتكتب فري فو اذا فري فو فلي فري باردون فري فري فو اذا فري فو بحال بغا تقولوا نتوما هي سي دونك نكتبوا ايغال فري فو
وكنديروا نفس لا سانتاكس كنديروا نفتحوا البارونتيز كنديروا هنا لا كونديسيون بوان فيرغول اللي كتعني الور من بعد تنديروا لا سيليكسيون الاولى بوان فيرغول اللي كتعني سينو من بعد تنديروا لا سيليكسيون دو صافي كنظن واضح دونك هذا كان غير تذكير في الاكسل لا كونديسيون سي وانها تقريبا راه كتعتبر ديال نفس لا سانتاكس بالنسبه للاكسس غير الفرق هو ان في الاكسس كنكتبوا فري فو بلاس سي كنظن واضح اذا غادي نرجع بيان سور نرجع يعني ليكزيرسيس pour voir bien باش نشوفوا مزيان هذيك لا لا يعني لا كيسيون question voilà alors on a galolina donc pour tous les articles afficher le prix net 50 dirhams de port pour la famille LI et 15 dirhams de port pour les autres familles ok et donc on a la fonction alternative ou la condition si est traduite flixel de la façon suivante par l'expression chnaïa كنديروا هنا ليكسبرسيون وكنديروا دو بوين ومن بعد تنديروا الفري فو كنديروا نفتحوا البارونتيز كنديروا كونديسيون كنديروا بوين فيرغول هنا كنديروا لا سيليكسيون 1 ديال بوين فيرغول قلنا لك كتعني الور لا سيليكسيون 1 هي فورمول 1 الاولى عندنا هنا بوين فيرغول بيان سور لا فورمول 2 اللي هي بالنسبه لينا سي لا سيليكسيون 2 وكنسدوا البارونتيز صافي كنظن واضح اذا النتيجه إلا بغينا نكتبوا هاد لا كونديسيون باش نجاوبوا على هاد السؤال ها هو لا ريبونس نعطيكم هنا إذا غنكتبوا بري نت إذا هذا هو الشو أ كالكولي وغنديروا وراه دو بوان من بعد غنكتبوا فري فو وغنفتحوا البارونتيز وغنديروا أونتر كروشي فامي علاش درنا فامي أونتر كروشي لأن فامي كما قلت لكم قبيلة بويس سي أن شو كالكولي وفامي سي أن شو اللي كاين ديجا في لا طابل برودوي دونك سي بور سا درنا فامي أونتر كروشي دونك بحال قلنا لي فري فو يعني بحال قلنا لي سي الا كانت فامي ايغال اونتر غيومي ال اي يعني الا كانت فامي ال اي كما قالوا لينا هنا الور غادي تشد البري انيتير علاش درنا البري انيتير هنا اونتر كروشي لانه كاين عندنا في لاطابل غتزيد عليه 50 كما قالوا لنا 50 درهم دو بور بالنسبه لا فامي ال اي سينو يعني الا كانت لا فامي ماشي ال اي غادي تشد البري انيتير وغتزيد عليه 15 كما قالوا لينا هنا في لا كيسيون 15 درهم بور لي زوتر فامي اذا كنظن واضحه لا فورمول مزيان كيفاش غادي نكتبوها بيان سور في لاكسيس شنو هي لا سورتي اللي غادي تكون عندي يعني غادي نخرج البري انيتير بويسك غادي نخدم به هنا غادي نخرج فامي اوكي وغادي نخرجو بيان سور لي ديزينياسيون ديال لي برودوي باش نعرفوا كل برودوي يعني اش من برودوي اللي تابليكا ليه بيان سور هذاك لو بري نت اذا باش ما نطولوش نمشيو نشوفوا مباشره لا ريبونس ديالنا اللي غتكون بيان سور هذه هي اخر بارتي باش ان شاء الله نوقفوا مباشره هنا باش الحصه الاخرى ان شاء الله نديروا لي روكيت سير بليزيور طابل لي كويجوانتيو اللي غنشوفوها ان شاء الله ابري في شي حصه اخرى دونك انا من بعد غنقول لكم واش من موديل واش غادي نديروا هذا الموديل ولا غنديروا لينكس ولا غنديروا ان اوتر موديل باش ما كان غادي نخبركم في الجروب دونك 100% غادي نديروا شي موديل اخر نبداو شي حاجه اخرى وهذا غنكملوا فيه ابري ان شاء الله عقلوا حنا وقفنا هنا في لي روكيت سير بليزيور طابل لي ايكو جوانتو اذا نمشي ندير دابا هذا السؤال صافي دونك باش غادي تكون مع النهايه قد قد غنديروا هذا السؤال جو كخوا وغادي يكون سالات لا سيونس ديال اليوم ونخليوه هنا في هاد لا بارتي نعم عاودي ما سمعتكش مزيان شنو قلتي شكون اللي دوا بعدا دابا ما عرفتش انا ما كتسمعونيش مزيان كتسمعوني مزيان ولا لا الصوت ما واضحش مزيان متقطع دونك انا غنمشي ندير دابا لا كيسيون غندير دابا لا كيسيون هاد الاخرى صافي وغادي نوقفو هنا ان شاء الله اوكي يلا غادي نمشيو لا باز دوني الوغ جي في بارطاجي لا باز دو دوني فوالا دونك غادي نمشيو لكريي
Création de requête, j'ajoute la table produit ajouté, fermé. Le champ de sortie, Rekunuma, désignation, Aula, Nardo, le prix unitaire, Nardo, le prix, Nardo, le numéro de produit, puis désignation, le prix unitaire et la famille. On a un peu le champ, le prix net, deux points. Alors, on a le prix net, deux points, ou le غادي نديرو vrai faux vrai faux donc attaché vrai faux attaché mais qu'est-ce qui se passe bientôt vrai faux blasra donc on fait une parenthèse on goulou les entre crochet pi voilà famille pardon famille il a quand même famille sur crochet yani vrai faux فتحنا البارونتيز فتحنا الكروشي وكتبنا فامي سدينا الكروشي الا كانت فامي ايغال اونتر غيومي ال اي ستر غيومي alors donc alors قلنا كنديروا بوين فيرغول alors بري انيتير زائد 50 دونك بري انيتير غنديروا اونتر كروشي لان كاين في الطابلو بري انيتير زائد 50 سينو بري انيتير PU plus 15. Plus 15. Maintenant, on va mettre deux parenthèses de la fin de la vraie faux. Ok, on dit l'exécution. Fonction vrai faux. Alors, vrai faux. Ah, vrai. Vrai faux. Voilà. Vrai faux, exécuté. Donc, comme vous voyez, les résultats. Attends, on va calculer le prix net qui m'a été chauffé là. D'abord, je dis, qui va calculer le prix net? Là, il y a une famille LI. Il y a LI. Je vais vous dire, il y a 50. Là, il y a 150 ou 200. Il y a une LI, il y a 50. Et nous avons dit, il y a une LI, il y a 50. Qui m'a été chauffé là? 1700. هنا فاصلة جوج هنا 1750 فاصلة جوج إذا كاع اللي عندهم ال اي لاحظوا زادهم 50 واللي عندهم لي زوطخ فامي مثلا بي ا بابيتري شحال زدنا؟ زدنا غير 15 مثلا هاد اف او كانت عندنا 12 إلا زدنا عليها 15 كتعطينا بيان سير 27 اوكي هادي مثلا كانت عندنا 27 إلا زدنا عليها 15 راه كتعطينا 42 إذا هو طبق هذيك لا كونديسيون اللي عطيناه تيفيري في لا فامي إلا لقاها ال اي كيزيد عليها 50 ولاقاها مختلفة على ال اي كيزيد عليها في 15 بيان سيغ بو كالكيلي هاد لو بري نت دونك اون اريفي بيان سيغ اون اريفي بيان سيغ لا فان دو نوتر سيونس دونك ميرسي بور فوتر